رئيس وصلاف هفالين هجا خد حسكة دم دست خلق جديد نشكر سيفير كوريا السعر بابتين جريداي بايثونيفا وهكا خد حسكة في خلق كده امدهين بحثا جوينا ناف بين دو توبلاكين كادشين تشوا دو توبلاكين ايج انجي بيجنا دو جوينينج نافي وي ي زانستي بري خب دي ام بيجن هكا نكم ماي توبل هوصا فيشي وازي ماي توبل 1 هابيتن اف ماي توبل 1 بيجن هندك ايتمتن بونو منا ابل اوصا وبونو منا ام بيجن طبعا هتاكو افا توبل لازم من فاريزيك الفيري هابيتن باش از بين بيجنا ماي توبلا دوي هر از في كوبي كم بيجمد ماي توبل يا دوي اوصا فيشي وازي افا يا دوي بس لنبونو منا افا بنانا بيتن تمام نكام بين فان هردوغا دمج كاين ام بكين جوينينج لنا بين هردوغا دا تشيكين بري خب دي تشي بيجي توبلا سي اني بيجي ماي توبلا توبل يا سي مثلا يكسانه بشتش تشي بيجي يكسانه بماي توبلا دوي زائدا شتش زائدا ماي توبلا ايكي بري خب دي نكاكس بين بيجي برنت اوصف في شوازي ببرن برنت اوصف و از بيجمي ده مثلا ماي توبل يا سيبو من برنت كا بري خب ده هر دو اوي دي بوتا زفرن و هر دو جي زفرن وكو چتاش هر دو جي زفرن وكو كو افا توبلا يعني جي ندب شوازي تكس بما زفرينيتن باشه ما زاري ام چا جوينينگ چيكينت ناف بين هر دو توبلا ده باشه اگر توبلا كش وانا رقم بو يعني دي اشكالي پیدا بيتن انا مثلا بون من افا ايك بيتن پاشنگی دو پاشنگی سه وی شوازی برای خب دیده اوجی دی جوین بیتن الگل و وکو بای دیفولت و چت بید مثلا اینکه شو بسیار کرد بيجد بوچی ارقام اینا ندست بکی بوچی اپل برای دو ماهی که اوا الفيريا برای خب دیده من گوتی توبلا سي يكسان توبلا دوي او حكو رقم زائدا يا ايكي اگر نو كاش بيرمد يا ايكي بون من زائدا يا دوي او صافي شوازي بري خب دي ارقام شنو دو ماهي كي بري خب دي ارقام هادنا دو ماهي كي في شوازي هر وصا از شم نو که اوی توپله چپ کم اوی توپله ضربی دوب کم برای خب دیده چلی هتن دی نفس وان جمارا یعنی نفس وانا لدو جارا بو من هتا پرنت کرن اف فراغا کو تبینی اوا علامت هندی کجارا دویه اوا دست پرنت کردن باشه از دی شم اوی تهنی ایکی که مثلا ضربی اوی دی کم درسته از شم مثلا نو که وی ضربی دوب کم برای خب دی مای توپلا ایکی دی کلمه اپل بیتا دو جارا برای خب دی فعلا کلمه اپل بیتا دو جارا هر وصب همان شيء وأذا هكو أرقام جيت إذا أشين فيجي ضربي دوب كم يعني جيت بشيء بيجي مثلا توبل مالتيبل باي دوب كي باي سي باي هر رقم مكتب فيتن الفيري ده أجر من هاد صفر بكارينا بري خب ده كم هاد صفر بكارينا طبعا دي شكتن أفي مثلا ماي توبلا دوي همية ضربي صفر كتن يعني أو نتيجة نازوريتن وجا النظري ده الشوازي نظري ده اگر مثلا دنيات امتحانك نظري كر اگر اف شوازه بوتهات وتدي مثلا ماي توبلك شوانا يظهر بصفري هات يكرن الفي حالة بزانبه كو افا اشياء دي بس ابلبتني بوتايتن وافا علامتي هندي كو توبلك دي هات يدمج كرن القلبي اذا دي فارز الفيري هيتن وبشتي هنجي تدبيني اف زيرو الفيري ما دام اف زيرو ضربه كر الفيري اذا واتا تشتشت واتا كو الامنتد في توبلي همين نهار الفيري ده بزانا وقتی از ضربت کم مثلا کم ضربی دوب کم اد بیش متا في توبله همی بومن دو جارة اویدی بکا يعني في دو يعني دو جارة الهندي اویدی بکا يعني ما بستا من اوا اسند بیش متا ايتم بخو ضرب کا انجي بیش متا توبله همی ضربی دوب کا انجي ضربی ایکب انجي مثلا ضربی هر رقم كتبتن بري خب دني كاس بیش متا ضربی ایج بکا بهر همان نتيجة تبيني هر دي ايك بوتا زفريتن لإشكال الكنج ده بيداد بإشكال الهنج ده بيداد بيها كضربي ايك بيد نفسي خودي هيتن ضربي صفري بيتن چنا هيتن ضربي دويت بيد دو جارين ضربي سي بيتن بري خب دي سي جارة بوتا زفريتن وجه هشياري اوان جورا بسيارة وقتی تو مثلا بسيارة كأوصا نظري تو كودكي وصا بينيت فيتو بزان بي كا نتيجة دي چه بوتا هيتن افا الفيري ده مزاني طبعا ادفيتو بزان بي كو او ميثود يعني او فانكشنت هكا الجل توبليتين بكار اينان شنا ابتني امشين بجنوان يعني او فانكشنت هكا السر توبليتين تنفيذ كرن بس اندكس والجل كاونت اندكس طبعا ما برينك بكار ايناجي ام تزانين كا اندكس شويه ام بين بونو من ساكين ده بونو من انكم بجنه ده توبلا ايكي ماي توبلا ايكي اهو ماي توبلا ايكي بري خب دي دوت كاونت بري خب دي كاونت نوكا از بيم اهو في شوازي بكار مثلا بجن بوم بهجميره كان جارة أبل هاتي بري خب ديدا طبعا دي بيجتا من جارة قبتني أبل يا هاتي
و از بیم الفريدا مثلا متغيرة كي بدأ ميدا بون مناسب ميدا سي يكسانة و از بیم هفي متغيرة هكو نافي سي بخو برينت كم بري خب دي بشتتا جارك بتني ابل الناف ده يا هاي بري خب ديك از بیم جارك دي بكم دو ابلا الناف ده دو ابل بن الناف ده بري خب دي بومن شي صفريتن دي بومن رقم دو صفرينتن و هر وصا اگر ما هاد بونمنا ما بنانا جيل فري داخل كر بري خب دي هر دو بومن صفريتن و نابشت من سي بوچي چكا من گوتي ده بومن ابل حساب كا چند جارا الناف ده هات يا برينت كرن يادي ترجي چتشتا يادي تر ما قلت اندكس تو شيء اندكس جي الجل توبليب كاربين يعني هكا بسياره قلت او چه فانكشنن تو شيء الجل توبليب كاربيني بزان باش غير اندكس و كاونت چه فانكشن دي تر بصوره مباشره تنشي تنفيذ كي ل يدنا مباشر انجي بريك اب حيله وكي شو ما قلت الخلقه بريده تو شيء وان هم يا الجل ده بكاربيني اوه مش بابت توبل خلاص هكا خدي حس كده مش بابت ديكشنري الخلقه بدا وهتا خلقه ب بمينن بخير وخوشي